باخر في اللون كنت ظلام الماتش اللي ديفيسيل كونتر مولوديا اثنين اون فورم كاليفي ديجا لعبن لي بول بريسك كامل كوني ان شاء الله نخدم بيان دي لي زونترينمون بور اسبيري نروح نخدم ريزولتا بوزيتيف ديالنا دي مولوديا ان شاء الله. Les équipes, l'entraîneur est Nathan. On est dans un groupe difficile, c'est vrai. Mais je crois qu'il n'y a pas un groupe facile de l'épaule qui est là. Les 16 équipes Thingorek, je crois pas que c'est l'équipe seule. C'est un peu les équipes les chances. C'est un peu les chances. ان شاء الله نخدم اني مو من زمر باش نعاود نفاصي لي بولي يلا مولوديا رئيسي تيجو جيست لي دانيير زالي اون دي باسي تي كونتين سي جوي تا لا زيرو ماركا ام ثورا د الماتش سكو سي سكو استعرضنا اسكو سي ديجا لا لا الحاجه ماشي كام لاني باسي نا لي زاني باسي نلعب ديجا الماتش اوي كلو ان شاء الله انا دي لا فورم باش نعاود لي سيكسيون نخدم ديجا لي زاني باس ما تولد في ماتش خمول ديال لي دانيي تواجي في ماتش لاجي اسكا لاجي اسكا تنسيون ان بون لونسي سام ديجا دو شامبيون دو فيكتوار كونتر سكيك داين لاند مولود ديال من دو ماتش نول ربحنا دو بير ماتش ني ستيف نتولد في سك ستام بوان امبورطون كوم ميم كلاسيكو. C'est vrai, c'est sur des victoires en plus c'est un match contre une grande équipe comme le Mouloudia. Nous avons fait un bon résultat, Inch'Allah. Un dernier mot pour les supporters, Inch'Allah, malgré le fait que nous avons fait des stades, mais soutien c'est des messages na des vidéos en zar le hadja gni gni poussin باش نفك المليون.